تحشيش، احكي لنا شغلات صدق، يلا. يلا. عمر بن الخطاب، ايش فيه؟ عمر بن الخطاب سوى، لا، قصدي ابو بكر الصديق. ابو بكر الصديق، إيه. سوى، انا ما نفذ وصية الرسول صلى الله عليه وسلم. عليه الصلاة والسلام. عليه الصلاة والسلام. ما نفذ وصية الرسول صلى الله عليه وسلم. هذا قبل النار، ماكو اي تفاهم والله، ماكو كل تفاهم، ماكو. اسمع اسمع اسمع، ده يحكي، اسمع. اسمع بس اسمع يا عين. عدل. يلا. عينك تدمع. احكي. لا، ارجع ارجع على المحاضره. محاضرة محاضرة محاضرة. كأنك ما تسمع. رياض رياض رياض. يلا على المحاضره. صبرني. تعال ابو صابر. كأنك ما تسمع. الله يصبرني. الله يصبرني. هاي محاضرة مال ابو تعال بكر. كمل المحاضرة ورا ابو بكر، منو؟ تعال. اقعد. اقعد هنا، لازم. اقعد. اقعد، ما يصير. مالك بابا، رياض رياض يلا. رياض. تعال يلا. النبي محمد سوى، عمر بن الخطاب سوى. شو يسوي؟ شمر من ذي جو.